ناب هوسبيتال مبصح انت دليو دكتور وي نرس نناي كيلا مرمرا وي اب هوسبيتال نمدقاس ناب هوسبيتال كم حلالفهم يوم مبزحتو غزي ازي حكمناوي اغلغلوت قوصرا كحزلكم يو غنا بعلكم ون ابتي هوسبيتال قوصرا كتحزو تخلو يخم بعلكم اب هوسبيتال قوصرا محز ناي هوسبيتالكم زرزر ادراشا وي ركب رخبو ناب هوسبيتالكم دولو وي بقطتها منقدي مربب حبريتا نايت هوسبيتال قوصرا حزو ترجمان يدليكم ديو كمون تخوينو قوصرا كتحزو كلهم نتي هوسبيتال حبرو مس هوسبيتال قوصرا حيزكم عدلهم ديهم نحكمنا وي اغلغلوت حبرو ناب هوسبيتال كيدو ابتي مقبل اغايش نايتي هوسبيتال تمزغبو وي اتو ناي دكتور موكسي دبدابي مساخم تمالؤو كمون اورنج كاردخم وي كال مرغاغصي مننت اريو ناي صحف موكسي ايدليكم نيو اتي هوسبيتال كاب فيداسيل حكمناوي كنكن كترخبو مسل كم زلكمن زيبلكمن كمرمريو قالت وساتات اب فيداسيل كاب زركب دكتور فؤاد يدليوم كل نجر بفيداسيل انت دقا تفقيدو ناي طعنا ايجنسي CAMMI وي HZIV كل حكمناوي وصايتاتكم بقطتا نتي هوسبيتال كخافلو يوم قصراهم ايترسعو معاس معالتين ابيناي ساعتن نابتي هوسبيتال كمتخدو صحافو كتمصو انت زيكيلكم بزتخاله متن قلطيفكم نتي هوسبيتال افلطو انت دا زي حبيركمم وي قصراهم انت رسيكمو بعلهم كتكفلو كتقداديهم ازي حبريت هذه اب بلجيم نزغبر حكمناوي كنكن بزبالص ان خطردو كحجزكم تسفا نغبر زخون حتوتات انت عليكم ابزي ماكل نزركب سراحتني حجز حتتو